میݙا پچھدا ہک ہک بندے توں، بس اپݨے آپ اچ غائب ودا۔ میکوں پیار تیݙے دی لوڑ نہیں، وݙی چس اچ اڄ کل صاحب ودا۔ تیݙے پیار اچ میں تے عیب لڳن، ہݨ پیار کوں سمجھی عیب ودا۔ بس فاخر پیار دی ڳالھ نہ کر، تھیا پیار توں توبہ تائب ودا۔ ہیں؟ ہاں۔ میݙے غیرے ونڄ کے دیرہ لئی، ونڄ غیر دا دل آباد کیتئی، برباد کیتئی۔ واہ واہ۔ نمھی جیوݨ جوڳا رہ ڳیا میں، جاہ جاہ تے ونڄ ناشاد کیتئی، برباد کیتئی۔ اور کیوں غیر دا تھئیں، میکوں سدھ کائنی۔ ہاں۔ ہائے ہائے۔ کیوں غیر دا تھئیں، میکوں سدھ کائنی، میݙے نال سڄݨ تاں آزاد کیتئی، برباد کیتئی۔ ہاں۔ تیݙے دل اچ فاخر وسدا ہم، کیوں دل توں چن آزاد کیتئی، برباد کیتئی۔ ہائے ہائے۔ بدبخت ہا۔ اور اوکوں جوانیں دی قدر دا پتہ کائنا ہا۔ ٹھیک ہے۔ اور انشاءاللہ اوکوں پتہ لڳ ہی ڳئے اور لڳ ہی ویسی کہ جوانیں دی قدر کیویں کرݨی پوندی ہے، کہ جوان کیویں ہوندا ہے۔